de la réussite. Les clés de la réussite. Les clés de la réussite مفتاح النجاح ما يخص مهنة السوبلاي تشين ترانسبور اي لوجيستيك نحكي ديما سوفت سكيلز اي هارد سكيلز موجوده معنا من جديد ابتيال بن هداج مانجينغ دايركتور من اتش ار هاوس احنا ديما نقولوا زوز هذوما لي دو ديفيرونت نقولوا كومبيتونس السوفت سكيلز والهارد سكيلز ال سو كومبليت en fin de compte ابتيال هذاك عليه ديما جو سوي سيل كي قاعده فريمون جو بوس باش ما عادش نقولوا كلمه سوفت سكيلز خاطر بور ما سي اوسي امبورطون كو لي هارد سكيلز اليوم قاعدين نشوفوا فيهم حتى مع توت لي دوموند اللي يجونا من عند لي سوسيتي معناها يطلبوا معناها قاعدين ننزلوا اكثر وفي الريشيرش نتاعنا على لي سوفت سكيلز اللي هم بيان سور لو كوتي تكنيك il est important mais le côté comportemental il est aussi important pour la réussite aussi important زوز nécessaire non suffisant كان وحدهم هذاك علاش احنا ديما نحاولوا نحكيوا على زوز وجوستومون باش نحكيوا على كوتي هارد سكيلز مع بروفيسور نوفل شيخ روحو اللي هو دونك enseignant lui-même بروفيسور في لا هوت ايكول دو جيستيون دو جنيف موجود معنا سي نوفل الشيخ روحو سي نوفل مرحبا بك عسلامة مرحبا بك مرحبا بك شكرا لك على قبول الدعوة سي نوفل كما قلنا اليوم حكينا في بداية البرنامج على المهنة هذه اليوم سوبلاي تشين ترانسبور اي لوجيستيك بالك شي حتى ما قبل ما نبداو نعطيو لو كوتي تكنيك نحب نعاودوا نرجعوا معاك اليوم على تفسير من الفولي انسينيومون بالك شي اليوم كيفاش توصلوا المعلومة هذه لليزيتيديون شنو هي لا سبيسياليتي هذه ترانسبور اي لوجيستيك سورتو ما يخص السوبلاي تشين اول حاجه اللي نعرفوا واش معناتها اللوجيستيك هي برينسيبالمون يعني سي فريمون لو ترانسبور لو ديبلاسمون دو لا ماتيير دان بوين ا ان بوين بي هذه لا ديفينيسيون اللي نعرفوها الكل وهذاك هو زاد اساس النجاح يعني اذا واحد يفهم اللي لا لوجيستيك الترانسبور سي برينسيبالمون دو ديبلاسمون دو فلو هذيك اهم حاجه لازم واحد يكون يعرفها باهي واضح دونك هذه الفكرة الأولى اللي هي تنجم تظهر بالك شيء بسيطة لكن مهمة برشا فرد وقت. هي هذه الفكرة اللي لازمنا نوصلوها يعني اليوم كان نشوفوا لو كوتي تكنيك جوستومون سي نوفل اليوم ليتيديون طالب شنو لي تكنيسيتي لازم يكونوا موجودين عنده نقولوا احنا لي كومبيتونس تكنيك لازم يكونوا موجودين عنده باش ينجم ينجح جوستومون في المهنة هذه ما بعد. بالضبط les compétences techniques مهمين ياسر dans ce côté-là. Principalement مثلا نحن de plus en plus on voit l'évolution de la logistique de la supply chain une évolution vers l'informatique. Donc اول حاجه كان نعرفوا احنا شنو الميتي de logistique كان c'était un métier de transport pur et dur يعني ولا حتى manutention. لكن depuis à peu près une quinzaine d'années il s'est transformé en un métier pluridisciplinaire. ماهوش uniquement un métier qui est en relation avec la marchandise, voilà, avec les flux de matière, il y a un métier de coordinateur. Principalement, le logisticien va gérer trois flux, le flux de marchandises, flux de matière, et flux d'informations. Et le troisième flux qu'on gère, c'est aussi les flux financiers. باهي دونك اليوم نفهموا من لي ديفيرون فلو هذوما اللي نحكيو عليهم لكن زاد لو كوتي تكنيك وين قلنا الانفورماتيك دخلت في عالم السوبلاي تشين هوني كوتي تكنيك نفهموا اللي لازم اون ميتريز كي ان مينيموم دو ميتريز انه يكون متمكن الانسان اللي موجود في المهنه هذه متمكن من الحاجات هذوما سواء نحكيو على لو كوتي فينانس ثم دي كومبيتونس لازم يكون متمكن منهم كوتي انفورماتيك زاد بالك شيء absolument le côté informatique devient prépondérant يعني كما قلت لك مثلا principalement l'informatique علاش والقايل وين تجي الانفورماتيك في الحكايه هذه كلها الانفورماتيك مثلا تدخل في tout ce qui est optimisation كي نحكيو مثلا sur les questions liées à l'optimisation du transport de la tournée واحد لازم يفهم مثلا comment fonctionnent les outils informatiques comment les utiliser comment développer maintenant un plan de transport et à une époque c'était vraiment quelque chose سامحني في الكلمه نقولها رعواني لكن de plus en plus on a des outils aujourd'hui qui sont des outils techniques comme le transportation management system qui met les ERP aussi qui sont aussi spécialisés dans le transport et la logistique et on demande une compétence quand même d'utilisation et de maîtrise de ces outils-là.
باهي برشا دونك هذا ما يخص لو كوتي تكنيك مهم كيما قلنا لكن ديما يسو كومبليت بان نوتر فولي ونتصور هوني فوز الي كونفيرمي سينوف اللي هو لو كوتي سوفت سكيلز اللي قاعدين نحكيو عليه دو بلوز اون بلوس العوام هذوما وهذا سورتو من ناحيه لي زونتربريز ما بعد كي يفون ريكروتي دي امبلوي اليوم ماذا بهم يكون ثم لو كوتي طبعا هارد سكيلز لكن زاد السوفت سكيلز لي كومبيتونس هذوما دي كومبيتونس بلوس بيرسونيل المهارات هذوما مهمين وجوستومون موجوده معنا ابتيال بن هداش مانجينغ دايركتور من اتش ار هاوس حاجه هذه قاعدين نصور تشوفوا فيها دو بلوز اون بلوس ابتيال لي زونتربريز يطلبوا لي سوفت سكيلز هذوما. Oui, les entreprises يطلبوا les soft skills هذوما notamment pour la logistique, pour tous les métiers, mais notamment tout ce qui est logistique, transport et tous les métiers de la supply chain. على خاطر يقول لك حتى كان bon, c'est un gestionnaire. Effectivement, il doit surtout اليوم عنده الميتريز تاع le côté informatique, l'analyse des données pour pouvoir optimiser les processus. Mais c'est quelqu'un qui va intervenir, encore une fois, c'est un métier qui va intervenir avec plusieurs parties prenantes. Voilà. Donc, la communication, à chaque fois, c'est la communication. Oui. Mais particulièrement logistique ou le transport, femme barcha ça demande de la bonne gestion de stress et de la bonne gestion du temps. Oui. À la khater qui n'arrive optimisation délai et coût, donc عندك برشا beaucoup de challenges. Exactement, gestion du temps اللي كان زاد gestion du stress زاد Oui. مهمين الحاجتين هذوما كما قال بكري سينوفل اللي اليوم الفكره انه كيفاش باللي زوتي هذوما جوستومون تكنيك نحسنوا في لا جيستيون هذا لكن زاد ثمك السوفت سكيلز اللي عاود يرجع كي سو كومبليت Qui se complète, bien évidemment. معناها quelqu'un اللي عنده يعني طاقة إنه يكون يجري بالكدا ستريس نتاعو ولا خلينا نقولوا لي ايموسيون نتاعو يعاونوا إنه يترانسمي لانفورماسيون يعاونوا إنه يجير حتى كان عندنا إنه ار بي قدام لو ار بي عاد ما يدخلش بعضه il peut très bien معناها gérer tout le flux اللي عنده خاطر يجير le flux mais il gère aussi émotionnellement le flux d'informations et les challenges اللي عنده de la part de la direction de la part de معناها transport كان فما une expédition de marchandises من الكليونات من les des fournisseurs والعباد اللي يخدموا في البرودكسيون في جماعه الكاليتي باسكو نحكيو optimisation bien évidemment tout en gardant حكايه معناها l'importance de la qualité que ça soit في السيرفيس ولا في l'industrie. Donc gestion du temps, gestion des émotions, la prise de décision. Quelqu'un a la capacité à prendre la décision et à l'assumer. Donc il faut avoir vraiment de la confiance, un certain leadership. ويكون عنده aussi cette capacité à gérer tout ça en même temps. Oui. Voilà. Donc c'est pour ça encore, donc on a aussi la communication qui est finalement une compétence importante finalement اليوم في les métiers في les métiers الكل وسورتو اليوم جوستومون نحكيو على السوبلاي تشين ترانسبور اي لوجيستيك وهوني حتى سينو في الموجود معنا نتصور يفا كونفيرمي الفكره هذه اللي هي اليوم سي توت اون شين جوستومون دونك كان لا كوميونيكاسيون ناقصه في اون دي شين نقولوا احنا كل شيء نجم يتيح في الماء نتصور هوني سينو في الحاجه هذه تحاولوا ديما توصلوها الفكره. بالضبط يعني انا ما نجيش كونتر اللي تحكي فيه بالعكس انا نقول principalement la communication, l'échange d'informations, ce sont des compétences très importantes. يعني أنا مثلا توا je suis un formateur, mais je suis aussi un recruteur. يعني donc dans mon équipe, je recrute également des compétences, je recrute également des éléments qui vont travailler avec moi sur des projets logistiques et supply chain. وأول حاجة نحطها يعني avant c'est la qualité de la transmission d'informations et de la communication. ثم حاجة أخرى مهمة ياسر يعني اللي تعدينا عليها شوية لكن c'est vraiment la qualité de la collaboration اللي هي مهمة ياسر كي نبداو dans une équipe de travail. ساعة نشوفها في تونس راهو يعني ما نكذبش عليك أنا تونسي زاد عايش في سويسرا فهمت ونخدم في سويسرا لكن نشوف مثلا اللي la qualité de la collaboration تفرق اللي في سويسرا مثلا عندنا لا كولتور دو لا كولابوراسيون بين العباد الكل كي نتلموا مع بعضنا نخدموا الكل فرد اتجاه. واضح. ساعات نشوف في فرنسا في تونس في بلدان اخرى الكولتور هذه مش موجوده يعني كل واحد يخدم من روحه وكل واحد يحط روحه اون افون وتولي مشكله خاطر بعد اون فان كونت اللي يحكي عليها الاوبتيميزاسيون ما تكونش اوبتيميزاسيون بالعكس كل واحد يجبد الاخطاء من جهته وتولي عرك وتولي
حكايه plutôt personnelle. Et c'est très important, je pense qu'il va falloir vraiment le mettre en avant, c'est la qualité de la collaboration dans les activités liées à la logistique et le supply chain. Voilà, justement, الحاجة هذه اليوم qui est mise نتصور de plus en plus en avant كما قلنا احنا من بكري les soft skills حاجة اليوم طالبينها les entreprises et par conséquent اليوم حتى من الجامعات les universités بصفة عامة قاعدين يخدموا de plus en plus على les compétences هذوما سواء la communication la collaboration كيف نتصور اليوم حاجة طالبينها de plus en plus. هذا ما يخص les soft skills et les hard skills لكن زاد مهم برشا حكينا على le côté enseignement باش نواصلوا مع سينوفل شيخ روحو بروفيسور كما قلنا dans la haute école de gestion de Genève باش نحكيو زاد على les parcours universitaires اللي موجودين اليوم للطلبه اللي موجودين في تونس وشنو هو اليوم لو parcours d'un étudiant باش يوصل justement يخدم في supply chain plus précisément transport et logistique. هذا بعد شويه في فقرتنا enseignement et métier.